सुबह शाम के अज़कार। अम्सैना व अम्सयल मुल्कु लिल्लाहि वल्हम्दुलिल्लाह ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लह लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। रब्बि अस्अलुका खैर मा फी हादिहि लैलति व खैर मा बअदहा व अऊज़ु बिका मिन शर्रि मा फी हादिहि लैलति व शर्रि मा बअदहा। रब्बि अऊज़ु बिका मिनल कसलि व सूइल किबरि। रब्बि अऊज़ु बिका मिन अज़ाबिन नार वअज़ाब फिल क़ब्र। अस्बहना व अस्बहल मुल्कु लिल्लाह वल्हम्दुलिल्लाहि ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लह लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। रब्बि अस्अलुका खैर मा फी हाज़ल यौमि व खैर मा बअदह व अऊज़ु बिका मिन शर्रि मा फी हाज़ल यौमि व शर्रि मा बअदह। रब्बि अऊज़ु बिका मिनल कसलि व सूइल किबरि। रब्बि अऊज़ु बिका मिन अज़ाबिन फिन्नार वअज़ाब फिल क़ब्र। अल्लाहुम्म बिका अस्बहना व बिका अम्सैना व बिका नहया व बिका नमूतु व इलैकन नुशूर। अल्लाहुम्म बिका अम्सैना व बिका अस्बहना व बिका नहया व बिका नमूतु व इलैकल मसीर। اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوه لك بنعمتك علي وأبوه بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وأنا محمدا عبدك ورسولك. اللهم ما أصبح بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك فلك الحمد ولك الشكر. اللهم عافني في بدني اللهم عافني في سمعي اللهم عافني في بصري لا إله إلا أنت. اللهم إني أعوذ بك من الفقر. اللهم إني أعوذ بك من الكفر والفقر. اللهم إني أعوذ بك من عذاب القبر لا إله إلا أنت. اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي
ومن فوقي وأعوذ بعظمتك أن أغتال من تحتي. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. اللهم عالم الغيب والشهادة فاطر السماوات والأرض رب كل شيء ومليكه، أشهد أن لا إله إلا أنت، أعوذ بك من شر نفسي ومن شر الشيطان وشركه. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسولا. يا حي يا قيوم برحمتك أستغيث، أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي طرفة عين. أصبحنا وأصبح الملك لله رب العالمين. اللهم إني أسألك خير هذا اليوم فتحه ونصره ونوره وبركته وهداه. اللهم إني أعوذ بك من شر ما فيه وشر ما بعده. أصبحنا على فطرة الإسلام وعلى كلمة الإخلاص وعلى دين نبينا محمد وعلى ملة أبينا إبراهيم حنيفا مسلما وما كان من المشركين. سبحان الله وبحمده سبحان الله العظيم. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. أستغفر الله وأتوب إليه. من صلى علي حين يصبح 10 وحين يمسي 10 أدركته شفاعتي يوم القيامة. सुबह शाम के अज़कार।